مئی نام کوہی مری است۔ ما 1980 ءَ پاکستان ءَ اشتوں۔ ما اودا انگلینڈ ءَ سیٹل کسیں کمے وقت ءَ، اور اے رند ءَ ہمے افغانستان ءَ ٹریول کسیں، ہمودا ما ٹکسیں 8 سال ءَ۔ اور افغانستان رند ءَ ما اشتوں ایمریٹس ءَ، ہمے روس ءَ دیشتی است۔ گڑا اے رند ءَ ہمے 91 ءَ دا گڑتی آتکوں پاکستان ءَ۔ آ وقت ءَ ما ادا اسکول ءَ پڑھسوں، کوئٹہ ٹکسی است، وقت وقت ءَ ہمے دا کراچی ءَ چکر جنگ ءَ۔ اور مئی مین انٹرسٹ است آرٹ اندرا، آرٹ ءَ، فلم ءَ، میوزک ءَ، چی اندرا۔ میں ڈرائنگ اور پینٹنگ دی ہر وقت کنگ ءَ۔ اور آہستڑی ہما دگ ءَ اشتوں اور آرکیٹیکچر پڑھسوں۔ آئی ءَ دی انگلینڈ ءَ اشتگی سے آرکیٹیکچر پڑھگ ءَ۔ انگلینڈ رند ءَ ما گڑتی آتکوں پاکستان ءَ، کمے پریکٹس دی کسوں آرکیٹیکچر، ادا یک دو کمپنی ءَ دی کار کسوں، کمے ڈیزائن دی کسوں۔ ہما ٹائم ءَ ما فوٹوگرافی دی پجی کنگ ءَ۔ اور فوٹوگرافی مئی تی دی پاپولر بیسا، مخلوق تی دی وش کسگ انت۔ گڑا ما ہما طریقہ اشتوں، ہما سائیڈ اشتوں، ما ہمے ہر قسم کسوں، ایونٹس کسوں، فیشن کسوں، اے جرنلزم دی کمے کسوں۔ ہما دگ ءَ مئی کانٹیکٹ ملس بدر عالم ءَ۔ بدر گوں منا لوٹائینت، مئی پجی باز پنچ شش سٹوریز کسیں۔ من روگ ءَ یک دو ماہ، چار شش ماہ چرگ ءَ، فوٹوز چکگ ءَ، کل پاکستان ءَ دیسوں۔ ہمے برا ما ایک ایک رپورٹ ٹائینگ ءَ، میگزین پجی اینیول رپورٹس ٹائینگ ءَ، اور مئے ریلیشن شپ جوائن بیس اور من تی دی زیات جرنلزم کنگ شروع کسیں۔ ما ادا ایک باز پبلیکیشنز پجی کار نکسی، ہما مین نیوز پجی کار کسوں، ڈان پجی کار کسی اس، جنگ دی است، اور ہمے لباس میگزین است، وومن زون، چار پنچ شش میگزین تینوں اب، اور ایڈورٹائزنگ ایجنسی پجی دی کار کسی است۔ نیم از باز کہ ہر ایجنسی است، آ کلانی پجی کار کسی۔ نیشنل چکا ما ہمے ٹائمز، چہ ٹائم میگزین پجی پبلش بیسی، ٹائم میگزین اور نیوز ویک پجی۔ اور آئیں پجی ہمے یک دو رپورٹ ٹائینتی است الجزیرہ۔ ہمے مک کہ ہمے کار کنگا، ہمیشی مئی وجہ است کہ ما توپک کڑوک کنگ نہ لوٹاں، توپک دارگ نہ لوٹاں۔ چڑو ما لوٹاں وسی آواز برزا کنگ۔ نوا ایک جوانی نقصے است کہ کنگ کناں۔ چڑو ہمے جوان لوگ کہ است، ہر قصو گوشگ لوٹن، وسی زین بارہ، وسی سنگتانی بارہ، کیمرہ تھرو کنگ کننت، لکھگ کننت، کتاب لکھگ کننت، اے ڈرامہ اے ٹائیننت۔ ہمے بیرت اے طریقہ از پازیٹیو افیکٹ وسی کمیونٹی آرگ کننت۔ سوائے کہ مڑن یا دومی پجی یا طریقہ باز است کار ءِ۔ طریقہ باز است قصو کنے۔ مین چی است کہ قصو کنے۔ وسی قصو، وسی سنگتانی قصو، وسی کمیونٹی قصو اگا کنے۔ گڑا ترا طریقہ پولے کہ چو کنے۔ ہمے کوشچن منا وش ءَ چڑو مشکل ءَ کمے۔ ایکسپیرینس، خراب ایکسپیرینس ہمے است کہ قصو، ہر قصو چکا کار کنگ لوٹے، ہر چی ٹائینگ لوٹے، آئی انٹرسٹ نوا نہ بینتی مخلوقانی، نوا کسے پبلش کنگ نہ لوٹی، نوا کسے ترا ہیلپ یا فنڈ کنگ نہ لوٹی ہما پروجیکٹ کنگ نہ۔ نی مرچی بانگا چونکہ آؤٹ لیٹ زیات بیسی، یوٹیوب چکا کنگ کنے، وسی ویب سائٹ ٹائیں، انسٹاگرام، ٹویٹر چکا ما کنگ کنے، اور گڑ مخلوق گندگ کنگ۔ آل آ پبلیکیشن تھرو روگ، یہ کمپنیز تھرو روگ کنگ۔ اور مئی ہمے جوائیں ایکسپیرینس است کہ جوائیں مخلوق ءَ ملسو ہمے شیئر۔ جوائیں مخلوق پجی سنگتی بیسے۔ کل ملک ءَ، کل پاکستان ءَ، سندھ ءَ، پنجاب ءَ، بلوچستان ءَ، کے پی ءَ دی، چونکہ باز جوائیں دوستی بیسی اور ہر وقت ایشی ءَ گو تی دی وقت مگوازینگ لوٹا، تی دی ملگ لوٹا اور پو بیگ لوٹا ایشانی زند بارہ دی۔ اے دی کمے مشکل کوشچن ہے۔ فوٹوگرافر یا فوٹوگرافی کاران را زر ٹائینگ آ وسی دستان ہستے۔ ہمے چی مشکل ہے کہ وسی محنت از ہر چیز زیات کار کنے، اگر کمرشل کار کنے، اگر چیز کارپوریٹ طریقہ کار کنگ لوٹے، کنگ کنے اور زر باز ٹائینگ کنے۔ چلو ہر چی وسی محنت از ٹائینگ ہی استے۔ کسے چو سیٹ طریقہ نیست کہ ما ایک کنا، ایک کنا، ایک کنا، وسی دگ وہ پولی۔ ہمے کل از مشکل چی ہے۔ ہمیشہ را مئی فیملی منا کمے سپورٹ کسی است، آئی وجہ از ما کمے آگا رو کنا۔ اے وجہ از ما کمے چونکہ ریلیکس بھی کنا کہ اے نہ کہ اے ما ہچ نہ کمائیں تو اور ما بل دے گی، بل بھی نہ کنا۔ ہمیشی کمے سپورٹ بھی گی اسے۔ سنگت فیملی ضروری ہے کہ آ سپورٹ کننت اور پجی با ہمیشی ہمراہ۔ اے فیلڈ، خیال ہے دارتی پاکستان، ما کہ ہر وقت مزن بھی یہ چک اش کنہ، یہ ڈاکٹر بھی، یہ لائر بھی، یہ انجینئر بھی، ہمیں فوٹو اور ہمیں جرنلزم سامان نوخ چیز است میں آپ۔ دارتی پوٹینشل زیات ہے۔ ایشی اندر اگر تیری زیات مخلوقان اگر روکنت، ہمیں میں دست است کہ ایشی دیما برو۔ اور دومی چیز است کہ اگر فائنینشل سیکیورٹی نہ وانے است کہ چے بھی منا زر نہ ملی، چے بھی ایشی کمائنگ نہ کنا، تو دومی کار کا وسی چونکہ دفتر کار کا اور ہر وقت کہ چانس مل سے یہ پلان کا، یہ مینج کا وسی ٹائم کہ ایک قصو من لکھ لوٹا، یہ کار من فوٹوگرافی کنگ لوٹا۔ آ گڈ ہمیں جیسے ویکینڈ ابرو، سیٹرڈے سنڈے ابرو ہمیں کنگ کنے۔ یہ طریقہ بھی کن۔